أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير. ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم. سورة الفاتر نزول کے پس سورہ فرقان دریسال اختم و ترتیب دا سورتون کے پینزد ارشم دے پس سورہ سبانا ربط دی سورت ما سبق سرا پگن وجوہ باند دے یو دا چمک کی صورت کے عجز شرفائے اربعہ ذکر کا دا انبیاء علیہ السلام دا جناتو دا اولیاء کرامو دا ملائکو دی صورت کی وی الحمدللہ چٹول اللہ تعاجز دی و محتاج دی نو حمد و ثنا دا اللہ ہوایا یا مکی صورت کے رد شرکوں کا ندی صورت کے اثبات توحید کئی او پاوے باندے عدلہ ذکر کئی لیکن رد شرک او اثبات توحید دا دوار یوم البسی کلاول رد شرک کئی بیا اثبات توحید کئی کلاول اثبات توحید کئی او بیا رد شرک کئی یا مکی صورت کے ذکر کر چا اللہ با اجر ورکی اجر کریم ندی صورت کوئی اجر ورکی اجر کبیر لوی اجر با اللہ ورکی دی عزت اجر بائی صورت کے درے ظالم مسئلہ توحید ذکر کئی دعوت توحید او باغی باندے عدلہ پیش کئی اول آیت کی دعوت توحید ذکر کی الحمدللہ بیا درہم آیات کی دعوت توحید ذکر کی لا الہ الا ہو بغیر دا اللہ نبن حاجت سر کول والا نشتے حاجت پورا کول والا نشتے بیا تیار لسم آیات کی بیا دعوت توحید ذکر کی ذالکم اللہ ربکم لہ الملک دا دریوالا جمع کا الحمدللہ لا الہ الا ہو ذالکم اللہ ربکم لہ الملک نورات شرک شروع کی او دلائل پہ اثبات توحید باندے الحمدللہ دا اللہ مناسب صفتنا اللہ لدی فاتر السماوات والارض اللہ چھ پیدا کون کے دا اسمانو دزمکو دے جائل الملائکت رسولا اللہ چاہ کردہ ان کے دے ملائک لراستازی ولی اجنحات خاندان دو وزرو مسنا و ثلاثا و رباع دو درے و سلورو یزید فی الخلق ما یشاء زیادتی پیدائش کیا چھ خوشی دا اللہ نور مخلوقاتم پیدا کئی زیادتی ان اللہ علا کل شئین قدیر یقیناً اللہ دے بہر سبان قدرت والا زیادتوال پیدائش کے راولی نو گتو آئے دا سنگا نو اللہ قدرت والا طاقت والا دے
اس نفع تصرف کئی دا غیر اللہ نا ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها آج پرانی دی اللہ خلق سمیربانی نشتے بندوں کے غیلا وما يمسك فلا مرسل له من بعده او آغا چه بند کی نشته ده پر خودون که کلاون که غیلارا پس ده بندولو ده اللہ نا سمطلب چه اللہ بچا مہربانه کئیسو که بندول نشی او چه اللہ بچا نبند کی نسو که کلاول نشی وهو العزیز الحکیم او دا اللہ دے غالب و حکمت والا یا ایوہ الناس اذکروا نعمت اللہ علیکم او خلقو یاد گئی نعمت اللہ بتاسو باندے او دلیل عقلی پیش کئی بیا هل من خالق غیر اللہ یرزقکم من السماء والارض اشتے سوک پیدا کونگے چرز در کی تاستا من السمائی والارض براو دکتنا براو کتا دو مطلب دی برا کلا کلا دے انسان دے سرنا برا رزق دے لگاونو بسرونو کی میوے پیدا کئی ارد کتا زمکا کی غنم جوار وغیرہ یا من السما مطلب دا باران اسباب دا رزق باران ورئی او ارد مراد دا زمکی جزمکا کیا گئے پیدا کئی اللہ یا دا سمان مراد دا زمکی دا پاسا ارد دا زمکی دا لاندے سسیزون دا زمکی دا پاسای لکا غنم جوار وغیرہ سر زمکی دا لاندی لکا لوگان پیاز وغیرہ لا الہ الا ہو نو اے نشت دے حاجت سر کہوں کے بغیر دا اللہ نا فانا تو فکون نو اکم طرف توارو لے شوئیو چھ اللہ میر دے دے دلائل والا او آغا سکرا مدد کوئی چھ اس نشی کولے وَإِيُّ كَذِّبُوكَ فَقَدْ كُذِّبَتْ رُسُلٌ مِّن قَبْلِكَ مسئلہ توحید ذکر کا چکر تا مسئلہ بیانے نتا تبا دروجن وئی بتابا الزامون لگئی نتبا سکے تسلی بعد البیان وَإِيُّ كَذِّبُوكَ کدئی دروجن کئی تالرا نمخفا کے گا یعنی وَإِيُّ كَذِّبُوكَ فَلَا تَحْزَنْ فَقَدْ كُذِّبَتْ رُسُلٌ مِّن قَبْلِكَ تاکیق سرا نسبت دروش و انبیاء تستان پخوا ویل اللہ ترجع الامور او اللہ دوا بس کی ٹول کارونا سمطلب کاغی درو جنتیا کرے و دا انبیاء او دیو کرا یو در بے حساب کی گی حساب بکل کی گی نو اثبات دا قیامت یا ایوہ الناس او خلقو ان وعد اللہ حقون یقینا وعد اللہ در اشتیا فلا تغرنکم الحیات الدنیا دوکن کی تاثرنا جوند دنیا ولا غرنکم باللہ الغرور او دوکن کی تاثرنا پا اللہ باندی دوکا باز کلچ فتح در عین راشی مانا دوکا باز او چه زمن غین راشی مانا دوکا لا یغرنکم دوکن کی تاثروا باللہ الغرور پا اللہ باندی دوکا باز دا دوکا باز سوک دے شیطان نو دا دوکا باز تا دشمن دے زانتے اساتا ان شیطان لکم عدوون یقینا شیطان دے ستاس دشمن فتخذو عدوا انیوئی دلاب دشمن آئے سمالک دشمن تا دشمن وایا کہ دشمن تا دشمن نوی دوست دی وطاوی تابا گمراہ کی تابا بغالت اللہ روان کی تابا گران تا غرزائی بعض خلقی دشمن تا دوست ہوئی دشمن تا دوست ہوئی نو بیا انجام دائی چی چاہتے بیدائی و جلئی
چرته کاندې ته غورځولې دشمن د دشمن وایا ان شیطان لکم عدو فاتخذوه عدوا او دشمنی پر صدا پدې چې تا جهنم ته بیایي انما يدعو حزبه ليكونوا من اصحاب السعير بشکا دیرا غواړي خپل ډلې لرا دې د پاره چې شي د دوزخیانو نه الذين كفروا ودوزخیان بسوکی الذين كفروا اغسان چې کفر وکړ لهم عذاب شدید دین د عذاب سخت او د شیطان سره دشمنی به څوک کوي والذین آمنوا وعملوا الصالحات کسان چې ایمان راوړ او عمل وکړ نیک لهم مغفرة واجر کبیر دای لنا بخنا و اجر کبیر او اجر لوی الله ولا لوی اجر ورکړي